ዑለማዎች እንደሚሉት አገራችን ላይ የለም ያልኩ ነው። ጀርህና ተዕዲል ብቃት ያለው ዓሊም የለም። እንግዲህ መምለካ በምን ብትሄደው የለህም ማለት አቅሙ አይፈቅድልህም። አሉ ከተባለ መምለካ እንደው አሉ ብለው ካመኑባቸው ማለት ዓሊሞች አሉ ብለው እዛ የሚያምኑ ከሆነ ለማምጣት የሚመጡልህም ከሆነ ማለት ነው። አጅብ እኮ ነው ወላሂ ሱብሃንአላህ። ይኸው ዓሊም የለም ጀርህና ተዕዲል ብቃት ያለው ዓሊም ሀገራችን የለም። طيب ስለዚህ ገሌ ኢኽዋኒ ነው ገሌ ተብሊግ ገሌ እንደዚህ እነኚህ ንስአን ምን እንበላቸው? አማ አንተ ሁሉ በየሰፈሩ ፍርድ መስጠት ይችላል የሚሆነ በየሰፈሩ ችግር የለውም። لا اله الا الله هؤلاء جهلاء والله هؤلاء الخبثاء سبحان الله جرح እስኮ ጀርህ ያደረገው ነው እኮ በሰፈር የምታውቀውን ተብሊግ ትለዋለህ ኢኽዋኒ ትለዋለህ ይሄ ችግር የለውም ማለት አያ ሱብሃንአላህ ይኸው እንደዚህ ነው ሰዎች ሲወርድ እንደዚህ ነው ሱብሃንአላህ ማን ያልሃል ግልጽ የሆነ ነገር ላይ መጀመሪያ ግልጽ የሆነ ነገር መሆኑን ከሱና የሚወጣ ማረጋገጥ አለብህ ከዑለማዎች ፈትዋ መስማት መቅራት አለብህ ያ ሰው ተሸውዶ ከሆነ መምከር ይቀድማል ባለማወቅ ከሆነ ይሄ ከተጠራ በኋላ ዓሊም ነው ጀርህ የሚያደርገው እንጂ ሌላ ሰው ሙተመኪን የሆነ يعني በዚህ ነገር ላይ ሙተኸሲስ የሆነ ዓሊም እንጂ ሌላ ማንም እጁን ማስገባት የለበትም ብሎ ማለት ይሄ ሐቂቀተን የተማማዎች አካል ሸው ቅድም እንዳሉት ይሄ የአህል البدع አቋም ነው ያሉት طيب الآن أنا أرى رافضيا يخالط عميا ويدعوه إلى الرفض أذهب أجيء بالعالم كي يجرحه وصوفي قبوري يخالط واحدا صوفي قبوري كان يسوي كلا من أهل الفطرة بتفتروا لي كان لسوي كلا ليبلاشونه كبر أملاك إلى درجة مالته ويوجهه إلى بدعة ولا بدعه يزوروا أين يينوال وأنا أعرف أنه قبوري يا سو قبوري مناوق الله يعني قبوري منا أرجعك شالوان لا يلزمني أجزني ولا يلزم غيري لأن أنا ما كان أجزهم أي ذهب يهرزن إلى عالم زن يهرزن إني ما يملكتهم لأن أنا ما كان يملكتهم ليبين حاله ويحذر منه يا عالم يزان يقبوري كونيتا يورارادن جرح يادرغو زند انين ما يملكتني ليلا نسو اي ملكته من الشيخ رحمه الله تعالى واضح قل من النو ساچو منالو زلين منالو وانا اعرف انه من قبوري ايو بقى ما رغاغت مشالات بمجمريا صوفي مون ما رغاغت بمرجا قلت ما دله اخواني مون ميع مهونو حجوري مهونو كتبليغوش مهونو كأحباش مهونو كأشاعرة مهونو مجموعة مرقاكت مترقاكت بدمو وقت يقدنو وقت يقدنو يعني وقت عند حجوري يوش عند حدادي يوش عند تقول أي نعم سلفيين يا لمرجا كسلفية يميوتو يهونو مالتهم حجاوروش عند الناس ناتون عندهم ميعوش من ناتون حق ليسنا حق التكتل ዓሊም ብቻ አይተበቅበት ነገር ላይ ማለት ነው ግልጽ የሆነ ነገር ላይ ዓሊሙም ጣሊቡም የሚያውቀው ነገር ነው አሉ يفتوى الشيخ ربيع بن هادي المدخلي الزقا بعد الملبسين يقول إيه جرحنا تعدل من برا نجر لا يكون إلا للعلماء إلا لا يكون إلا للعلماء العلماء وجه يتقدمنا إلا أيضا لم الزلاي مسألة وتفصيل اللون تفصيل من النوم إن كان المراد بالجرح والتعديل نقله وحكايته جرحنا تعديل سبان نقل ما أدركنا حكاية ما أدرك من ناقرك هنا فلا إشكال في جواز ذلك لطلبة العلم ونحوهم من شكر الله فتاكو يستاهل لمن علموش يتناقرتن متقدموش يتناقرتن بزماناتين يالو علموش يتناقرتن ما أصل الله في جالي عند السلام ساتجمر ساتكنس قلت الله الله انفرتك أصلا فعلا أنت جاري حي لله معدل لله بدأ تبالو ناكلنا حاكنا لنا سرع الله مات أي نعم إيه فلا إشكال في جواز ذلك لطلبة العلم ونحوهم وإن كان المراد الكلام فيه على وجه الاستقلال والإنشاء راس شرو أدس فرد إصدار ما أدرك أدس حكم ما منجت كهونا أدس عندي سو كسونا موتات كهونا ما نم علم يقدم يهلم أنت لما جمرا جزء على وجه الاستقلال والإنشاء كهونا إهم راسو تفصيل أسفل انديت كتب على يا مجروح مبتدع
كهنا أصليا أي منهجه قائم في أصل البدع والضلالة أصل ببدع علي مجمرة يتمسرت كهنا سنة سلفية يتوقع من جزء ببدع علينا هلو مرت ببدع علينا هلو بدع قرآن مخلوقنا ويانا مساني الله يوم القيامة يتايم يانا مساني الله كارش بنا يدلم يانا طوات ما تايا استمر جوره يسمى خطبة يادرقه دعوة يادرقه جوره يسمى أصله ببدع علي يتمسرت يونسو إهم فيجوز لغير العالم جرحه بالبدعة أكبر بلاي قال لا نعم مبتدئ ولا مفرتش لا من سلولا الله كعرش بلا يدلم يا يستمر جوره يسمى قرآن مخلوقنا ويانا مساني الله يوم القيامة يتايم الله آخر الليل لاي سماء الدنيا أي وردم يلا إيه نبيلو سوّج مجسم وجهنا يلا طاط ما تاسينا قر يسمى وده تري يدرك يسمى أي نسو عالموج إثيوبيا كللو جرحنا تعرف بقات الله جو وجاغر يجي عمتشي نسو جرح يدركو يبان يا جماعة يبان من أين تكهر سبحان الله قرام يا قبل والله نني يقلتوا وردوا سبحان الله يتواردوا يالو سوج وردوا يتواردوا يالو سوج قلتوا يقلتوا يالو سوج هون هنو يابلو زك اينو اي نعم سبحان الله تحذر الناس سوجين كذا اكل ماستنقق نعم ايه العلماء بتشاي تقدم አይደለም ማንኛውም طلبة العلم የሚያደርገው ነገር ነው ለምን لانه لا يشترط في حقه اقامه حجه أصلا እንዳለው ቁርአን መخلوق ነው ይላል አላህ ከአርሽ በላይ አይደለም ይላል በዛቱ ሰማኡ ዱንያ ወርድም የሚል የውመል ቂያማ ይታይም የሚል የተለያዩ ነገሮች ግልጽ የሆኑ ነገሮችን نعم እየፈጸመ ያለ ሙብተዲዕ በሱ ላይ መረጃ ማቆም ሸርጥ አይደለም አስላ ሙብተዲዕ ለማለት ከሱና ለማውጣት ከኢማን ከኢስላም ለማውጣት አይደለም ግልጽ አለ ከሱና ለማውጣት ሸርጥ ነው ያለ አንድ ማዕሊም አታገኝም እና ይላል ዑለማዎች نعم الإمام ابن بطة رحمه الله تعالى عن مالك بن دينار أنه قال الناس أجناس إلى كأجناس الطير يسوزر سبال باتك علي لكن براري وجناتشو عند براري وجناتشو من الحمام مع الحمام إلى المميع مع المميع الإخوان مع إخواني الحزبي معلم حزبي مالتك يسوي لك الناس أجناس كأجناس الطير لكن ده براريوش ناتشوال براريوش حمام أرجو متكمتو أبراب ويمتشاوتو أبراد يتلاقي تراتريوشن متلكمو كمان كانوا معلم حمام كرجو جانجي كبراغا وين كتلالاك براريوش غارا أبرا أتكمتو دينجت إنقاط ساستا كتكمتش براتي جالج أتكمت أتكوي يسوي እንደዛ ነው አልበቃ الناس اجناس كاجناس الطير الحمام مع الحمام والغراب مع الغراب قراب يبان ነገር አለ ጥቁር እሱም ከغراب ጋር بط مع البط والصعو مع الصعو وكل انسان مع شكله كلهم ሰው ከመሰሉ ጋር ነው የሚቀመጠው ከመሰሉ ጋር ነው ሁሉ የሚደመረው አየው ስለፍ የሆነ ሰው والله በየመልጋቸው ከኢኽዋን ጋር ምን ያደርጋል سبحان الله تكونوا أنتن لما فرارس يمتقوز منهج لما فرارس طوات ماتا يميلكم يهونا إنه أنقذاتشون ميكالا لنجقنا عند تاتان يالا يميجوك هونا إخوان قاعدة تانتونا ليش تيني يكونك شكرا لبه أنا ترانت شكرا لبه إيو كل إنسان مع شكله سبحان الله إهنن ما وقت يقدنوا كلها ما قال لبنا يا جماعة طيب إذا قام ملبسوج أمي صوت نقر الله ملبسوج يردون نصيحة الناصحين بعبارات مختلفة اللهم فرتوا ممكر سر لباتشو أدلوا النصيحة سلهونا يمي مكرو يهونو سوتشن قرا يميقابو سوتش علو
የናሲሆችን ምክር የማይቀበሉ ሙለቢሶች ሚስሉ አየቁል ላቱልዚ ምን ይላል